بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعے پاک دا ݙینہوار ہے، 16واں روزہ ہے رمضان شریف دا، 6 تاریخ ہے مارچ دی، 23 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنوں پہلے تو جمعے دی مبارکباد تھی ڳئی۔ اوندے بعد اڄ ویڈیو دے مین ٹاپک ہے، ویلا منڈا دا پیو اغوا تھیا ہا۔ اوندے اغوا کار ہن جیڑھے چار ڈیرے دے نوجوان، انہیں کوں پولیس والے مار گھتیا ہا۔ ہݨ تساں ہی پچھدے ہاوے، ڈھیر سارے دوست آہدے ہن کہ کیا بݨیا سی انہاں دا۔ اڄ سوشل میڈیا تے خبراں آندیاں پیاں کہ کوئی عدالت نے جے I T team جیڑھی ہے او بݨا ݙتی ہے، جوائنٹ انویسٹیگیشن ٹیم۔ کیا اے خبراں سچ ہن، کوڑ ہے؟ میں تہاکوں ایندی حقیقت ݙسیساں ایں ویڈیو دے وچ۔ لیکن اوں کنوں پہلے ہک ݙو ڳالھ ٻی کر گھنوں۔ میں ݙیہدا پیا ہمی حکومت دے وݙے وݙیریاں تجویز ݙتی ہے کہ پٹرول جنگ دی صورتحال دے پیش نظر شارٹیج دا خطرہ ہے، تے پٹرول بچاوݨ واسطے سکول بند کر ݙیو۔ میں حیران ہاں انہیں دے صلاحکاریں دے اتے، یقین کرو، جیڑھلے چھری مارݨی ہے، مارݨی غریب عوام کوں ہے، ٻئے کوں مارݨی ہے، آپ کوں چونڈھی نہ آوے۔ یار، اے جیڑھے منسٹرز یا اے تہاݙے اعلیٰ افسر، عہدیدار، اے ایجھے گاݙیاں دے اتے چڑھے ودن جیڑھیاں 4 کلومیٹر دے اتے لیٹر کوں پھوک سٹیندن۔ انہیں دا ہزاراں لیٹر ماہانہ خرچہ ہوندا ہے۔ ہک منسٹر ویندا پیا ہوندے کہیں جاہ دے اتے، اوندے پچھوں چھی گاݙیاں چھٹیاں ودیاں ہوندیاں۔ ݙو پولیس والے نہ تھی ڳیاں، باقی ہک ݙو گاݙی وادھو ودی رہے، خان کوں متاں کم آ ونڄے۔ ہک گاݙی کوں مسئلہ تھی سڳدے، ٻی نال ہووے پئی، یا کوئی مہمان آ ڳئے وزیر صاحب دا، او کیݙے ویسی؟ یار، انہیں چیزیں نوں تو توجہ ݙیو پلیز۔ اے صلاحیں جیڑھیاں ہن، اپݨے آپ کنے رکھو۔ آپ کوں کس لیندے نیوے، عوام کوں چھڑیندے نیوے۔ پتہ نہیں اتنی عقل تو خدا کتھوں ݙتے۔ ٻی ڳالھ میں ݙیہدا پیا ہمی، اسرائیل تے امریکہ تے ایران دی جنگ دا صورتحال اے ہے کہ پہلے 100 گھنٹے دے وچ، ہک رپورٹ ہے، اے امریکی رپورٹ ہے، پہلے 100 گھنٹے دے وچ امریکہ کوں 3.7 ارب ڈالر دا ٹیکہ لڳ ڳئے، یعنی نقصان تھی ڳیا اوندا۔ باقی جیڑھے نقصانات ہن، او علاوہ ہن، اے او نقصان ہے جیڑھا او آپ منیندے کھڑن۔ اوندے علاوہ اللہ کوں علم ہے کیا تھی ڳئے۔ باقی اے وی ہک کوڑی حقیقت ہے کہ ایران دے ڈھیر سارا نقصان تھی ڳئے یار۔ اساں ایویں ٻاہروں کھڑ تے الیندوں چا، 200-200 جہاز بدبخت چھٹا آندے، 2-2 ہزار بم مار ݙیندن، ایویں بس تہس نہس کیتی ویندن ہر چیز کوں۔ اللہ ایران دی مدد کرے۔ ہݨ ہک ٻی خبر میں ݙیہدا پیا ہم کہ ایران نے متنبہ کیتے، اطلاع ݙتی ہے کہ خانہ کعبہ دی حفاظت کوں یقینی بݨا گھنو۔ اے اسرائیل یا امریکہ خانہ کعبہ دے اتے حملہ کر کریں میری ڳچی اچ سٹیسن اے معاملہ، میں ایں چیز دے وچ نمی آندا۔ تساں اپݨا تکڑے تھی تے خانہ کعبہ بیت اللہ شریف دی حفاظت کرو۔ بدبختیں کوں اللہ لغام ݙیوے۔ میں ہݨ ݙیہدا پیا ہمی، او آیت اللہ خامنہ ای صاحب دے بیٹے کوں جیڑھا ہے نا، او نامزد کریندے پن سپریم لیڈر دے طور تے۔ او کنجر پیا آہدا، میکوں وچ ٻلہاون، میں شامل تھیواں ایندے وچ، تے میکوں چݨ گھنے ایران دی قوم سپریم لیڈر۔ تیکوں جتی مارݨ ہی گوارا نہ کریسن، توں سپریم لیڈر بݨݨ دے خواب ودا ݙیہدیں۔ یا کوالیفکیشن تاں پڑھ کہیں ویلے، سپریم لیڈر بݨݨ دی کوالیفکیشن کیا ہے بدبختا؟ تیکوں کون بݨیندے سپریم لیڈر؟ میں حیران ہاں، ہک بے حیا ݙیہدے ہاسے، اے ندری بے حیا ہے، ندری۔ اللہ اینکوں ہدایت ݙیوے۔ ہݨ ڄلدوں ویلا منڈا دے والد دے کیس والے پاسے۔ میں پہلے اے ݙسا ݙیواں تہاکوں کہ جیڑھے ویلے نوابزادہ لیاقت علی خان کوں قتل کیتا ڳئے، اوں ویلے او وزیر اعظم پاکستان ہن۔ اوندے بعد ہولی سولی ملک دا جنرل ضیاء الحق صاحب ملک دا صدر وی ہا، ملک دا آرمی چیف وی ہا۔ ہیں کنوں وݙے میرا خیال ٻئے عہدے کائنی۔ اوندے بعد ول او محترمہ بے نظیر بھٹو شہید تھئے۔ او ݙو دفعہ وزیر اعظم ہن پاکستان دیاں۔ وی وی آئی پی شخصیات ہنیں کنوں زیادہ وݙے کوئی تھی نہیں سڳدا۔ انہیں دے قاتلیں دا اڄ تک پتہ لڳے، کئیں ماریا، کیوں ماریا؟ تے انہیں غریباں دا کتھوں پتہ لڳسی؟ ڳالھ اے، سوشل میڈیا تے خبراں آندیاں پیاں کہ جے I T بݨا ݙتی عدالت نے، یہ وہ۔ میں جیڑھے ویلے اوندی پچھ گچھ کیتی ہے، میری معلومات دے مطابق کوئی جے I T تشکیل کائنی ݙتی ڳئی۔ اصل ڳالھ اے، سمجھیسو ڳالھ کوں کہ اساں واپڈا دی متعدد دفعہ ہک نمبر ݙتا ہویا، اینوں توں بھی شکایت کرو، کوئی بجلی دے سلسلے وچ کوئی مسئلہ ہووے۔ اساں شکایت کریندوں، او لاہور ویندی ہے، پتہ نہیں کال اسلام آباد ویندی ہے۔ اتھوں ولا سب کنے پہلا رابطہ متعلقہ واپڈا دے دفتر وچ کریندن۔ او ایس ڈی او نال رابطہ کریندن، اللہ کوں علم ہے، لائن سپرنٹنڈنٹ نال کریندن، اللہ کوں علم ہے۔ ہݨ بجلی جیڑھی ہے، او ٹرانسفارمر سڑ ونڄݨ دی وجہ او کائنی، یا آپ ݙینہاں لہائی کھڑن تے لوڈ شیڈنگ کیتی کھڑن۔ انہیں کنے جیڑھے ویلے پچھدن، او آہدن سئیں ݙو یا ترائے کھمبے ڈھہہ ڳن سئیں، انہیں کوں سدھا کریندے کھڑوں۔ ولا جو رابطہ کرو کمپلینٹ سینٹر تے، او آہدن سئیں اساں رابطہ کیتے سے، تہاݙی لائن دے کھمبے ڈھٹھے پن، انہیں کوں بݨاوݨ تھوڑا وقت لڳسی، حوصلہ رکھو، بجلی آ ویسی۔ اے پاکستان دے وچ ہک مزے دا قانون ہے۔ وارثیں جیڑھا ہے نا، او مقدمہ درج کروایا ملتان ہائی کورٹ دے وچ، ایس ایچ او کوٹ ادو اور ایس ایچ او سرور شہید دے ناویں، کہ انہیں مقابلے دے وچ ساݙے بندے کوں مار ݙتے، ایندی چھان بین کیتی ونڄے۔ انہیں پہلی رپورٹ منگی ہے ڈسٹرکٹ پولیس افسر کنے، یعنی ڈی پی او کنے۔ اوں لکھ ݙتے کہ اساں بندے اے ساݙی کسٹڈی اچ ہی کائنا ہن۔ اوندے بعد انہیں کنوں جیڑھیاں چیزاں برآمد تھین، او ہینڈ گرنیڈ وغیرہ، او ہن پئے مال مقدمہ اچ، او ہی ݙکھا ݙتے نے۔ انہیں دے فون جیڑھے اساں قبضے اچ گھدے ہن، اتھوں پتہ لڳا کہ انہیں دے کالعدم تنظیمیں نال ہی رابطے ہن۔ انہیں دے فون دے وچ تشدد آلیاں ویڈیوز وی وچ کھڑیاں ہن چا۔ اور او شواہد وی فون وچوں ملے ہن ساکوں، جیڑھے شواہد نال ثابت تھیندا کہ انہیں تاوان واسطے 5 کروڑ روپیہ منگے۔ اے رپورٹ ڈی پی او صاحب نے بݨا کے جیڑھے ویلے بھیجی ہے، عدالت اوں کیس کوں بند کر ݙتا ہے۔ اوندے بعد کجھ وکلا دا تہاکوں ݙسیا سے کہ وکیل بھرا جیڑھے ہن نا، او گروپ انہاں دا، او مقدمہ کرݨ ویندا پئے۔ انہیں مقدمہ کیتے، لاہور ہائی کورٹ دے وچ کیتے نے، لیکن او فائل حالی تک لاتھی ہے تھئی۔ کوئی ایہو جی پیش رفت سامݨے نہیں آئی کہ تساں ایں مقدمے دے واسطے جوائنٹ انویسٹیگیشن ٹیم بݨاؤ، ایندی چھان بین کرو، ڳول پھول کرو کہ کیوں اے نوجوان جیڑھے ہن مارے ڳن۔ ادا، پاکستان دے وچ جیڑھا آدمی رہ کریں تے پھوت ٻدھے کہ قانون ہے نہ پیا ہوئے، میں تیکوں ݙیکھ گھنساں۔ اللہ دی دروئی ہے، اے بھالا نہ کرائے۔ میں آہداں کہ پاکستان دے وچ او جوان تکڑا ہے، جیڑھا اپݨی پٹکی دے اتے ہتھ رکھی ودا رہے، ہیں کوں کوئی نہ لا گھنے۔ باقی دنیا ڄاݨے، دنیا دا کم ڄاݨے۔ کتھائیں کوئی تکھا مٹھا تھیندا پیا ہوئے، ٻانہاں ٻدھ کریں پاسا کر ڳیا کرو۔ اے جیڑھی بلوچکی ہے نا، اے ٹھاہندی ہے دبئی، سعودیہ جیہے ملکیں دے وچ یا انہیں ملکیں دے وچ جتھاں قانون دا بول بالا ہووے۔ پاکستان دے حالات دے مطابق تساں آپ ڄاݨدے کھڑو۔ ہتھ جوڑ تے گزارو، عزت دا ویلا گزر ویسے وے۔ باقی اے نوجوان ہن، انہیں دا لکھ آکھو تساں بے گناہ ہن، بے قصور ہن، انہیں تاں کݙاہیں ککڑ چوری نہ چاتی ہئی۔ یار، ڳالھ اے ہے کہ ڈی پی او جیڑھی رپورٹ ݙتی ہے نا، عدالت ہوں کوں ݙیکھݨا ہے۔ او ہک جج دی مشہور مثال ہے کہ او ݙسیندے پن سئیں، اے ٻکری آئی کھڑی ہے تہاݙے سامݨے۔ او آکھے، میں ہی ݙیہدا ٻیٹھاں اے ٻکری ہے، لیکن تساں ثابت کرݨے کاغذیں دے مطابق، میکوں او ثبوت ݙکھلیسو، کاغذات ݙکھیسو، یعنی ایندا کوئی ڈی این اے کرواؤ، اوندے کولوں پتہ لڳے اے واقعی ٻکری ہے۔ پچھے میں جیڑھا منیساں کہ اے ٻکری ہے۔ قانون اس قسم دا ہوندے۔ صحیح آکھے، جئیں وی آکھے، قانون اندھا ہوندے۔ اللہ تعالیٰ قانون کوں اکھیں ݙیوے تے اساں غریبیں دا ہی آپ حامی و ناصر ہووے۔ اے ادارے، اے عدالتاں، انہیں دے وس شالا کہیں کوں نہ پوݨا پووے۔ اللہ تعالیٰ تساں ساریں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں شالا ہسدے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔